السلام عليڪم ناظرين توهان ڏسي رهيا آهيو حق سچ نيوز ناظرين توهان سان اهم خبر شامل ڪيون ٿا نوشهرفروز کان جتي Pakistan paramedical staff association unit civil اسپتال نوشهرفروز پاران نئين مقرر ٿيل civil surgeon doctor Muhammad Yousuf Nol جي اسپتال پهچڻ تي ڀرپور استقبال ڪيو ويو مٿس گلاب جي گلن جون پتيون نڇاور ڪري کيس گلن جا هار ۽ اجرڪ ٽوپي پهرايا ويا عزت بخشي وئي ان موقعي تي صوبائي صدر خادم حسين مستوئي ضلعي صدر حاجي اشرف قريشي اعجاز ممنائي، چيف آرگنائيزيشر قيصر خان چانڊيو ۽ يونٽ صدر محمد سعود ٻوهيو، جنرل سيڪريٽري مجيب الرحمان وسطڙو، فدا راڄپر، محمد سومر سومرو، راهب علي تڳر، لالا موسيٰ خان ۽ ٻيا اسٽاف ميمبر موجود هئا. ان موقعي تي سول.